باللہ من الشیطان الرجیم، بسم اللہ الرحمن الرحیم۔ سب تو پہلے ماڑے تکنے آلیاں ساریاں دوستاں بھیناں بھراں کی ماڑی طرفوں السلام علیکم۔ اس تو بعد امید کرساں کہ دیکھنے آلے تساں سارے بھیناں بھرا ٹھیک ٹھاک ہوسو، اللہ تعالیٰ نے حفظ و امان وچ ہوسو۔ تے جی بالکل اساں موجود ہاں منگلا ڈیم نے کنارے پر۔ تے اج تو کچھ دن پہلے ایک ویڈیو میں لائی سی، جڑے کہ اتھے ماہی گیر ہے منگلا ڈیم نے کنارے پر۔ تساں پتہ ہے کہ پانی لئی گیا، تے اس ویڈیو تساں تکیا ہوسی، او انکل نجیب صاحب بنائی سی ویڈیو، تے او بڑے لاچار غریب لوگ سے، تے او انہاں نی جڑی التجا سی تساں سنی ہوسی۔ تے بالکل جی انہاں نی التجا پر لبیک آخنے آلے لوگ بھی موجود ہے۔ ایک دو بندے پہلے بھی جڑے اس ویڈیو نے، ساڑے اس ویڈیو نے تکی تے آئے، انہاں نی ہیلپ کیتی۔ تے اس تو بعد سارے انگلینڈ تو بھائی ہے، جنہاں اساں کی خصوصی دسیا سی کہ تساں ساڑا ناں جڑا ہے او بالکل ظاہر نہ کرسو۔ میں انہاں نا شکریہ ادا کرنا ہاں جی، جنہاں ساڑی ویڈیو تکی تے انہاں غریباں لوکاں نی مدد واسطے کچھ ساڑے واسطے ساڑے کول امانتاں بھیجیاں سے۔ او امانتاں اساں اج انہاں کی دینے تے آئے ہاں اتھے منگلا ڈیم نے کنارے پر۔ تے بقیہ اے آ کہ تساں پتہ ہے کہ میں ویڈیو پہلے بھی جڑی دینے نی ویڈیو ہونی او تے نہ دسنا، پہلے میں مناسب نہ سمجھنا۔ تے اس تو بعد اے آ کہ میں چلو نالے تساں کی آگاہ کرنا سی کہ اگر تساں ساڑے پر اعتبار کرنے ہو تاں اساں تساں نی امانتاں اتھے اساں پہنچانے ہاں۔ اے ایک ذریعہ ہے جی، اساں جڑی آواز ہے غریب لوکاں نی، غربا نی آواز جڑی تساں تک پہنچانے ہاں، اس نے کوئی شوخی نہیں ہے۔ تے باقی تساں انہاں نی آواز پر لبیک آخنے ہو، تساں نا اساں شکریہ ادا کرنے ہاں۔ تے اتھے اساں آئے ہوئے ہاں منگلا ڈیم نے کنارے پر، تے مین مقصد ہے ساڑا تساں کی منگلا ڈیم نا ویو کرانا آ۔ تے بقیہ اساں ہے کہ امانت بھی دئیے ساں، نالے اپنے تکنے آلیاں کی منگلا ڈیم نا ویو بھی کرائی اوڑساں۔ تے بقیہ ویڈیو تساں کی منگلا ڈیم نے حوالے نال دساں جی۔ جی بالکل، تے اساں موجود ہاں منگلا ڈیم نے کنارے پر۔ تساں کی حالیہ صورت حال تو آگاہ کرساں کہ منگلا ڈیم نا پانی کتنا کُ نیچے گیا یا کتنا کُ پانی اوپر آیا، اس نے حوالے نال۔ اس تو بعد گندم نے حوالے نال تساں کی دساں کہ جڑی کنک ہے او کتنی کُ پکی گئی، کدوں تک تیار ہوئی جاسی ہے۔ پانیاں نی صورت حال تے کنکاں نی صورت حال بھی تساں کی اساں اس ولاگ وچ دساں۔ جڑا ساڑا مین مقصد بھی ایہہ سی کہ تساں کی اس ولاگ وچ اساں منگلا ڈیم نی جڑی صورت حال ہے او دساں، کیونکہ تساں پتہ ہے کہ رمضان وچ اساں نہ آئی سکے، پہلے میں ولاگ نہ بنائی سکیا، تے اج تساں کی جڑی کوئی حالیہ صورت حال ہے او میں تساں کی لازمی دساں۔ جی بالکل، پانی پہلے تاں اپر آیا سی، لیکن ہن پھر پانی جڑا ہے تاں او نیچے چلا گیا۔ بیلے جڑے تقریباً او پھر واپس باہر آئی گئے۔ لیکن اے آ کہ جڑی اتھا پہلے ریت کڈنے سے، ریت ہن کونی کڈنے پے، لیکن اس نے باوجود جڑے انکر آلے اتھے حالے تک بھی بکلیناں جڑیاں انہوں لگیاں وا، او ریت کڈنیاں پیاں۔ تے پانیاں نی جڑی خبر ہے او اے ہی ہے کہ پہلے پانی اپر آیا سی، لیکن ہن اے آ کہ پانی جڑا ہے نا او دوبارہ نیچے جانا شروع ہوئی پیا۔ ہوئی سکنا کہ ریت جڑی آ او دوبارہ پھر نکلنی شروع ہوئی پیا اگر پانی بالکل نیچے چلا گیا تے۔ وگرنہ اے آ کہ جڑی ریت نکلی گئی او ہی نکلی گئی، اس تو علاوہ ریت ہور مشکل ہی نکلے۔ تے بقیہ تساں کی صورت حال تو آگاہ کرنے آں۔ جی الحمدللہ، شکر الحمدللہ جی، اساں کول جڑیاں امانتاں بھیجیاں سن، اساں او امانتاں الحمدللہ اللہ پاک نے فضل و کرم نال اساں غربا تک پہنچائی اوڑیاں۔ تے بقیہ تساں کی مناظر دسنے آں اساں منگلا ڈیم نے حوالے نال۔ ماشاءاللہ جی، مناظر تساں تکنے ہو پے، پانی نے، پانی جڑا چلنا پیا او بالکل مدھم رفتار اچ ہے۔ تے ہن وقتی پانی نے چلنے نی رفتار کم ہے، اس نی وجہ پانی نی جڑی آمد ہے او گھٹ ہے۔ ہن اگے گرمی نا موسم شروع ہوئی گیا تے پانی اگے تیز چلسی تے پھر پانی کیا ہونا کہ اوپر اچھنا شروع ہوئی پینا۔ وقتی پانی جڑا ہے تقریباً نیچے چلا گیا، بارش نی وجہ تو پہلے اپر آیا سی، لیکن ہن اے آ کہ پانی جڑا سی او نیچے واپس چلا گیا۔ جی بالکل، اے جڑی جگہ تساں تکنے ہو پے، اے بن گرائیاں آلی جگہ آ۔ اتھے پہلے ہونے سے، اے بن گرائیاں آلی جگہ اتھے راجے دسنے ہونے سے، اس تو بعد نئی آبادی آلے جڑے لوگ سے او تقریباً اتھے آباد سے۔ تے اس جگہ اساں موجود ہاں، تساں اس تو بعد تکی سکنے ہو ساڑی بیک سائیڈ پر کہ اتھے سبزہ آ، اس تو بعد اتھے بابے نوح غازی ہوراں نی دربار سی۔ اس جڑا سبزہ ہے تقریباً اس ایریے چ دسنے کہ اتھے جھنڈا بھی لگا وا، تے اس ایریے وچ بابے نوح غازی ہوراں نی دربار جڑی ہے او اتھے موجود سی۔ تے بالکل اساں اس جگہ موجود ہاں۔ تے باقی آ تساں کی کنکاں نی جڑی صورت حال ہے اس تو تساں کی آگاہ کرنے آں۔ اے تکو جی، جڑیاں کنکاں منگلا ڈیم نے کنارے اپر ہیاں نے، اتھے جڑیاں کنکاں ہیاں میرے آلیاں چ تے انہاں چ صرف اتنا زیادہ فرق ہے کہ اے رسیلیاں ہیاں نے، انہاں چ رس ہے جی۔ سٹا تھوڑا نکا ہے، لیکن اے آ کہ اس نے چ رس ٹھیک ہے، دانا جڑا ہوسی ہے، او انہاں کنکاں وچ ٹھیک ہوسی۔ تے جس طرح میرے نیاں آئیاں، انہاں نا دانا جیہڑا ہے او نارمل ہے۔ اس نے برعکس جیہڑیاں اے کنکاں منگلا ڈیم نے کنارے پر رہیاں سن نا، کیونکہ انہاں کی بتر سی، بتر ہونے نی وجہ توں اے آ کہ کنکاں لگیاں وی ٹھیک ہے، سٹے نی تھوڑی جی کمی ہے، باقی اے ہے کہ جیہڑا دانا ہے آ، او دانا اس نے وچ او موٹا ہوسی۔ تے بالکل جی تساں کی جس طریقے نال دسیا سی، او اگے جھنڈا لگا وا۔ اس جھنڈے آلی جگہ اے اک نشان لایا نے، اتھے دسنے کہ باوا نوح غزہ انہاں نا اتھے مزار سی۔ تے جس طرح اساں اک پچھلے سال اتھے دعا وی منگوائی سی، انشاءاللہ ساڑا جنوں وی ہوسی کہ اساں اتھے دعا منگواساں۔ تے باقیہ تساں کی انشاءاللہ اس نے حوالے نال تساں کی پیغام دیساں کہ اگر کوئی اس نے وچ حصہ گھننا ہویا تے ضرور تساں کی او وی اساں دساں۔ تے باقیہ تساں کی اساں منگلا ڈیم نے حوالے نال صورتحال دسی، کنکاں نی صورتحال دسی ہے۔ تے اس تو علاوہ ہن اوپر جلنے آں تے اتھوں ہی تساں کی اوور آل اک ویو کراساں۔ فیر اس تو بعد گھنساں تساں کولوں اجازت۔ اے تکو جی دانا، کتنا موٹا دانا آ اس نا۔ جیہڑا اے ڈیمے آلیاں کنکاں ہیاں، انہاں اچ دانا کافی موٹا دانا آ۔ اے تکی گھنو۔ تے باقی تھوڑا جیا ٹائم لگسی جی انہاں کی کنکاں ہی۔ تے اے تک بالکل جی جیہڑا ٹھنگری تو نیچے ہے کسے کنک رائی وی تے ماشاءاللہ، اے بڑی سوہنی، بڑا سوہنا دانا وی ہے تے بڑی سوہنی کنک ہے۔ تے میرے آلیاں توں کنکاں توں اس طرح ہے کہ دانا تساں پہلے وی دسیا کہ دانا اتھے ٹھیک ہے۔ انہاں کنکاں چ جیہڑیاں اے ڈیمے پر رہیاں اس نے، تے اے آلی کنک بہت سوہنی ماشاءاللہ لگی۔ اس تو بعد اے ادھر وی کنک رائی وی نے۔ تے کنکاں جیہڑیاں ٹھیک ہیاں، تھوڑا جیا انہاں کی ہالے ٹائم لگسی۔ ویسے تساں پتہ ہے کہ اے جیہڑیاں ڈیمے پر کنکاں ہونیاں، اے تھوڑیاں ٹائم گھنیاں ہونیاں، پہلے میرے آلیاں کپن ہونیاں، تے اس تو بعد انہاں کی ہتھ لگنا۔ تے جلدی انشاءاللہ اک دو ہفتیاں تک اے بالکل تیار ہوئی جاسن۔ جی بالکل، ہن تساں کی اساں اوور آل ویو دسن لگے آں۔ ساڑے اتھے چھترو منگلا ڈیم نے کنارے پر جیہڑیاں کنکاں ہیاں، جیہڑی صورتحال وقتی ہے، اس نا تساں کی اوور آل اساں اتھوں ویو دسن لگے آں۔ کنکاں ماشاءاللہ بہت سوہنیاں اتھے لگیاں، دانا ماشاءاللہ بہت سوہنا ہے، تساں کی دسی رہے آں۔ اس تو بعد اے آ کہ انہاں کی تھوڑا جیا ٹائم ہور چاہینا مزید تیار ہونے واسطے۔ اے جلد انشاءاللہ تیار ہوئی جاسن۔ جدوں لوک انشاءاللہ اوپر میرے چوں فارغ ہوسن کنکاں کپی تے، اتنی دیری چ اتھے وی جیہڑا ہے نا تیار ہوئی جاسن۔ تے ماشاءاللہ ڈیم نیاں کنکاں تکی دل خوش ہوئی گیا جی، بہت سوہنیاں کنکاں لگیاں اتھے منگلا ڈیم نے کنارے اپر۔ اس تو بعد ادھر اگے اگر تکو تے ماشاءاللہ ریتاں نے ڈھیر لگے وے، ماشاءاللہ ریت وی کافی زیادہ نکتی اس دفعہ۔ تے ہن امید کیتی جانی کہ ریت انشاءاللہ سستی وی ہوسی ہے۔ تے ریت کافی زیادہ نکتی۔ تے باقی اے آ کہ تساں کی اساں اوور آل ویو جیہڑا ہے او منگلا ڈیم نے حوالے نال دسیا۔ اس تو بعد ساڑے کول جیہڑیاں امانتاں سے، او امانتاں وی اساں پہنچائیاں ہیاں۔ تے او شکریہ ادا کرنے سے بھیجنے آلیاں نا جی۔ تے اساں شکریہ ادا کرنے آں کہ جیہڑے ساڑی آواز اپر تساں لبیک آخنے ہو، تساں غریب غربے نی مدد کرنے ہو۔ تے باقی انشاءاللہ ساڑی اے ویڈیو بنانے نا مقصد اک تے تساں کی منگلا ڈیم نے حوالے نال آگاہی دینی سی، تے دوآ اے دسنا سی کہ تساں ساڑے پر اعتماد کری، اعتبار کری جیہڑیاں امانتاں دینے ہو، اساں الحمدللہ ثم الحمدللہ اللہ تعالیٰ نے حکم نال او تساں نیاں امانتاں اساں غربا وچ تقسیم کری اونے آں۔ اساں کی اللہ تعالیٰ نے ذات خود حلال اپنے ہتھ نال کمانے نی توفیق عطا فرمائے اور کسے نا حق کھانے نی بالکل توفیق نہ عطا فرمائے۔ اللہ تعالیٰ نی ذات اگے اساں نی ایہہ آرزو ہے، اساں انشاءاللہ غریب نی آواز بننے رہساں، تساں انشاءاللہ غریب نی آواز پر لبیک آخسو، تاں اساں انشاءاللہ تساں نیاں امانتاں بفضل خدا اللہ تعالیٰ نے حکم نال تساں نیاں امانتاں انشاءاللہ اس مقام پر پہنچسن جس مقام واسطے تساں ساڑے پر اعتبار کری تے بھیجسو انشاءاللہ۔ اساں منگلا ڈیم نے کنارے پر موجود ساں تے اج نی جیہڑی ویڈیو سی اس تو تساں بخوبی واقف ہوئی گئے ہو کہ اج نی ویڈیو کہہ سی کہ اساں غربا کی انہاں نیاں امانتاں دینیاں سی، اس تو بعد منگلا ڈیم نی جیہڑی حالیہ صورت حال ہے اس تو تساں کی آگاہ کرنا سی، او تساں کی اساں دسیا جتنا ساڑے کول ہوئی سکیا۔ اساں امید کرساں کہ تساں کی ساڑی یہ ویڈیو پسند آئی ہوسی۔ تے باقی اے آ کہ تساں اسے طریقے نال غریب و غربا نی ہیلپ کرنے رہو، اساں تساں نیاں امانتاں انشاءاللہ اگر تساں ساڑے پر اعتماد کرسو، ساڑے پر اعتبار کری امانتاں پہنچاسو، دیسو اساں کی، اساں انشاءاللہ تساں نیاں امانتاں غربا تک پہنچاساں انشاءاللہ بحکم خدا وغیرہ۔ اساں تساں واسطے اساں جیڑی غربا نی آواز ہے، او لازمی اساں انشاءاللہ بنساں۔ باقی اللہ تعالیٰ نی ذات ہے مدد کرنے آلی۔ تے اساں اک واری فیر شکریہ ادا کرنے آں، جنہاں اے امانت دتی سی ساڑے ہتھ، اساں امانت پہنچائی اوڑی۔ تے باقی انشاءاللہ اساں اک نئی ویڈیو نال ملساں۔ تے ہن اپنے میزبان نعمان شوکت کی دیو اجازت، ملساں اک نئی ویڈیو نال۔ اللہ حافظ۔